کتاب لیلان، نبشتہ کار منیر مومن، آزمانک سازین، توار درور سمین۔ برے برے منا ترسی تو گنوک مہ بے۔ ترا چونیں گوئیں واباں، انچو واب ءِ گندگ، ترا دگہ ہچ علاج نیست۔ بس تئی چم بکشتیناں، گڑا بگندے تو شر بوتے۔ منی چم؟ منی چماں بکش، وتی پندولہ کن۔ من انگہ واب گنداں۔ بانو ترا باور کن، منی کرا کٹورے است۔ سجیں شپ منی کرا ایریں۔ اے چہ واب ءَ پر ایں و من تہنا واب نہ گنداں۔ من پدا وتی واباں چنان و کٹورہ کناں۔ تیوگیں شپ واب یکجاہ کناں و روچا ننداں ہمیشاں لیب کناں۔ تو نوں من سک دوست بئے کہ من تئی کرا کایاں و دیوان کناں۔ تو گندے مہ بوتینے، من شپ و روچ گوں وتی واباں مشکول بوتیتاں۔ منا دگہ دنیا ءِ حاجت نیست۔ سازین مئے ہمساہگیں، عمرے ہمے 18 یا 19 سال بی۔ بوش منی ہمسند انت۔ مدام کہ چہ وتی لوگا در کئے، تچکا پمن کئے۔ کئے گڑا نشتہ سجیں روچ رپٹی۔ منی ایدگہ درسیں دزگوہار ونتگیناں و سازینا ہچ نہ ونتہ۔ بلے منا چہ کلاں سازینی گپ و دیوان وشتر باں۔ اگاں انچیں روچے کہ دزگٹ بہ بی و اتک مکن، گڑا وتی کستریں گوہارا دیم داں کہ برو بانو ءَ بزور و بیار۔ منا کہ گندی چمے رژنا باں، لگی وتی وابانی کسہاں۔ من حیراناں کہ مردم انچو واب چون گندی۔ من ہزار رندا جہد کتا کہ من ہوں واب بگنداں، بلے ہچ پہ ہچ۔ یا و من آگاہاں یا واباں۔ گوں من اے دوئیں ہوار گیجگ نہ باں۔ سازین ءَ وابانی رامگ کنگ ءِ رپک باریں چہ کجا در برتہ۔ یک روچے گوشی کہ من کسان اتاں، منی دوتکاں واب دیستگ ءَ و گوں من کسہ کتگ ءَ و من چہ دوتکاں واب ءِ گندگ ہیل کتہ۔ گڑا منی دپ نہ اوشتات و من جست کت، باریں تو منا سرپد بکن کہ واب چی یے؟ بس منی ہمینچو گوشگا گوں بندات بوت۔ منی کستریں برات عکس جوڑ کن، سکیں ڈولداریں عکس۔ ہر وہدا کہ قلم و کاگداں دیما کن، منی نندان و چاراں۔ من بس لنککانی سیل کناں۔ من انچو سما بیت کہ گلاب ءِ لنکک واب گندگا آں۔ پمشکا برے برے شپ ءِ نیمہ منی دل گوشی کہ گلاب ءَ پاد کن، قلم و کاگداں دیمے بدے و وت بنند و بچارے۔ بلے آئی ءِ لنکک واب گنداں کناں و من چاران باں۔ راستی سک وش انت۔ بانو ترا گپے بگوشاں، واب و آگاہی ءِ نیاما دگہ ہچ نیست۔ اے دنیا، اے کوہ و دریا، اے مردم و دلوت، ہچ نیست۔ بس دو چیزاں، یکے آگاہی و دومی واب۔ بس، بس، بس۔ تو سازین کمبا انچو گشاد گشاد ءَ ہبر کنے کہ من و گوشدارگا پشت کپاں۔ نوں تو منا بگو، چیز وت دواں، آگاہی و واب۔ گڑا آگاہی چی یے و واب چی یے؟ سازین ءَ کمے بچار کت و پدا بچار، اے وڑیں کہ واب آپے و آگاہی درپے۔ آپ دانکہ درپ ءِ تہا انت، تئی دستا انت، تو ہر وڑا لوٹے کارمرزی کنے۔ بلے انچو کہ درپ سر اتک، آپ وتی راہ و دراں وت شوہاز کناں۔ و اگاں مردم بچاری، گڑا آگاہی انچیں زندانے، واب آئی ءِ تہا بند انت۔ بلے دگہ گپے ترا بگوشاں، من اے آپ و درپ ءِ درور تہنا پہ سرپد کنگا نہ داتہ، بلکیں گواچنا انچوشیں کہ واب چو آپا انت، ہمینچو سرد، ہمینچو نرم، ہمینچو وتسر و آگاہی و پورا پورا درپے۔ تو کمبو دیستہ؟ نوں کسہ یے گوشدار۔ یک انچیں وابے کہ مدام منی سرا ساہیل انت، ہچبر بے حال نہ بیت۔ ہپتگے نوزی کہ منی تہت ءِ سرون ءَ مکے۔ اے واب ءَ گوشدار و پدا بجیڑ کہ واب چی یے؟ درے اے واب من ءَ بازیں مردمے ہمراہ و ما جاگہے روگا ایں۔ تو بگوش کہ سپرے، دور یک کوہے پدریں۔ برزا مزنیں کوہے، چہ ہمدا گندگ بیت کہ کوہ ءِ دامن سبزے۔ ما وتی پاداں گشاد کنیں۔ دانکہ زوتر ہمودا سر بہ بیں۔ بگندے ہلکے بہ بی۔ کمے داریں و دما بالا کنیں۔ گوں ہمے نیت ءَ روان کنیں۔ کمے دیر ءَ رند کوہ کہ نزیک بیت۔ من کہ کوہ ءَ چارگا ہاں، انچو کوہ اشترے بیت و منی دیما جکی۔ پدا کجام اشتر؟ رات، پاکڑا، پل، شوشنگ، چو بانور ءَ سمبھینتگیں اشترے۔ بل آئی ءَ بزور من ءَ۔ من راست چاراں اوں ناں کہ چپ، تچک ءَ تچک جماز باں۔ منی درسیں ہمراہ حیراناں ءُ من ءَ چارگا آں۔ اشتر پاد کئیت ءُ راہ کپی۔ من انگہ اشتر ءِ پل ءُ شوشنگاں چارگا سیر نہ کتگ کہ من ءَ سما بوت اشتر بال انت ءُ جمبر چو کرپاسی پژا منی چاریں نیمگا تالان انت۔ من انچو گلاں، دل گوشی اے سفر بے ہلاس مہ بی، بلے ساہتے رند اشتر جکیت ءُ من ایر کپاں۔ گوں ایر کپگا من چاراں، دور بنیں چاتے ءَ ءُ من چات ءِ تہا کپگا آں۔ بلے انگت من بنا سر نہ باں کہ آگاہ باں۔ اوف، اے واب کہ کٹی، من سک ہید باں۔ گرماگ بہ بی یا زمستان، من ہید باں ءُ منی جان درہی۔ اے واب من ءَ سک ترسینی ءُ سک دوست ہم بی۔ بانو نوں بگوش باریں، واب چی یے؟ واب؟ او۔ واب باریں چی یے؟ بلے سادیں ترا گپے بگوشاں، تو وتی وابانی ہبراں گوں کسا مکن۔ بس من ءَ بگوش۔ مستریں گوشن کہ وابانی گپاں ہرجاہ بکنے، گڑا وابانی برکت رو، وتی اصل معناہا نہ دیاں۔ تو باریں وتی نوکتریں وابے بگوش۔ انوں دو شپ پیش من واب دیست کہ من کندیلے آں، وتی لوگ ءِ کندیل ءِ کشا درتکگاں۔ سجہیں روچ ما دوئیں کندیل ودار کنیں کہ کدی شپ بہ بی ءُ مات بئیت ءُ مئے سرا بداری۔ پہ واری روچ گوزیت ءُ مگرب بی۔ من چاراں مات ءَ باکس گوں ءُ پما پیداکیں۔ ما دل ءَ سک گل بیں کہ ما نوں روک بئیں۔ بلے مات کئے ءُ منی کشی کندیل ءَ روک کنت ءُ رو۔ من ہرچی توارے کناں، بلے آ اش نہ کن۔ نوں آ کندیل روک انت ءُ یک پیما من ءَ کلاگ گپت ءُ کندی۔ ءُ من انچو پشلاں ہچ گوشگی نہ۔ دانکہ شپ ءِ نیم ءَ گوات ءِ کولچ ءُ گنوک ءَ لوگ ءَ پتری ءُ آ کندیل جپ جپ کنت ءُ مری۔ آئی ءِ دوت منی پونز ءَ رواں، منی ساہ بند بوگ ءَ لگی۔ من چہ واب ءَ جاہ سراں۔ نوں من آگاہ آں، پاد کایاں ءُ ننداں، بلے دانکہ شریں دمانے ءَ انگہ منی پونز سچی۔ بلے بانو، ہمے واب ءِ تہا گندے مات ءَ کندیل ءِ ہوری ءَ منا ہوں روک بکتیں، چون وش ءَ گندے۔ من سجہیں شپ رژنا بوتیناں ءُ سہب ءَ چہ واب ءَ بست بکتیں۔ سک وش ءَ گندے۔ سازین، من و نہ بازیں واب گنداں ءُ نئے کہ وابانی بابت ءَ زاناں۔ بلے تو و ماشاءاللہ وت رژنا ئے۔ چد ءُ گیشتر رژنا بہ بئے، چے کن ئے؟ بانو، تو پہ زور چو گوش ئے۔ تو زان ئے کہ منی مطلب اے رژنائی نہ انت۔ سربر ءِ رژنائی و درپ ءِ رژنائی انت۔ من گوشاں آپ ہوں رژنا بہ بی۔ مردم ءِ ہما رژن کہ آ وتی بہ گندی، وتی بہ ہمبازی۔ بانو، تو زان ئے، منی دل گوشی ہر ساہتے کہ منا پریں، اے درساں بکش ءُ رنگ رنگیں واباں پر کن۔ راستی اے ہچ جلوہ نہ دیاں۔ مپت ءَ ما وتی گوش ءُ پونز گرانبار کتگاں۔ 20 واب بزور زری لنکک ءَ پتا انگہ چہ یک مندریکے ءَ سبکتر باں ءُ پدا جلوہ ئے نہ گوشے۔ چیزے روچ ات کہ من سازین نہ دیستگ ءَ، من ءَ سک زہیر کنگ ءَ ات۔ ہپتگے بیت دانکہ منی سور ءِ چن ءُ لانچیں، نہ آ منی کرا ات ءُ نئے کہ من اودا شت کتگ۔ بلے مرچی انی ءِ شپیں، منی درسیں دزگوہار اتکگاں۔ ساز ءُ زیمریں، شور ءُ جاکیں، ہر دزگوہار ءَ پہ من چیزے نہ چیزے آورتہ۔ بلے من یک پیما سازین ءِ ہیال ءَ اتاں کہ پرچا نیایگا ایں۔ مہلوک آہان ءُ روان بو، چہ درساں رند من چاراں یکے اتک منی بشانہ ءِ تہا نشت۔ من نیم چمی چارے تاکہ سازینے۔ من گوشت، دنیا اتکگ، بس تو گارے۔ سازین ءَ اے نیمگ ءُ آ نیمگ چارت ءُ گوشتی، بانو ترا سما نیست، من کہ انچو روچا ترا نہ دیستا، منی چے حال بوتا؟ بلے چون کناں؟ سوری لوگے، انچو مردم ءِ تہا چون بیاتکیناں؟ ءُ پدا وش وشا چہ وتی گوشان ءِ تہا چیزے در کنگا لگے۔ ءُ من دیست کہ وتی کٹورے کشت ءُ منی کونڈ ءِ چیرا دات۔ من حیران بوتاں۔ سازین، اے چی یے؟ اے منی دوستریں ساہتاں کہ نوں اشانی چہ من گیشتر ترا حاجت بیت۔ بانو، ایشی ءِ تہا منی درسیں واب مان اَنت۔ او تو زانے کہ منا واب چہ چماں دوستر اَنت۔ ہمینچو گوشگا رند سازین بے توار بو و پدا گوں بے تواریا پاد اتک و شت۔